يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماعون للكذب سماعون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلم من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروا ومن يرد الله فتنته فلن تملك له من الله شيئا أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم۔ اے رسول، ترا پریشان مکننت ہما کہ درک کنت دیم پہ کفرا، چوکہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءَ پہ دراہیں جہان ءَ رحمتے جوڑ کتا، پمشا آ چہ کافرانی ایمان نیارگ ءَ سک پریشان بیت کہ پرچا اشاں پہ دوزہ ءِ روگ ءَ لانک بستا۔ گڑا اللہ ءَ وتی پیغمبر ءَ دلبڈی دات کہ پہ اشیا پریشان مہ بی کہ کافر ایمان نیاراں، پرچا کہ تئی کار ایوکا مردماں اللہ ءِ احکامانی سر کنگ ایں۔ ہدایت دیوک اللہ ایں۔ ہر کسا کہ بلوٹیت ہدایت دنت و ہر کسا کہ بلوٹیت گمراہ کن۔ بلے آ کہ ہدایت ءِ شوہاز ءَ بہ بی و پہ آئی ءَ جہد بکن، الما اللہ آئی ءِ کمک بی و آئی ءَ ہدایت دنت۔ چہ ہمایاں کہ گوشنت کہ ما ایمان آورتگ پہ وتی دپاں و حقیقت ءَ ایمان نیاورتگ آنی دلاں، مراد منافقاں کہ پہ زبان ءَ مسلمانی ءِ دعوی اش کت و حقیقت ءَ کافر اتاں۔ اشانی بارہ ءَ سرجمیں بیان سورۃ البقرہ ءِ دومی رکوع ءِ تہا چارگ بہ بی۔ و چہ یہودیاں لہتے جاسوسی کناں پہ دروگ بندگ ءَ و جاسوس انت دومی ٹولی ءِ، بزاں آ پہ وتی گمراہیں سردار و کماشانی گوشگ ءَ جاسوسی کناں و ہمایانی ہبر ءِ سرا آیاں کہ آ پہ تو نیاینت۔ بزاں کماش و سردار تئی گورا نیاینت کہ تئی سوج و پنتاں بزیراں، بلکیں وتی جاگہ ءَ وتی گمراہی ءِ سرا نشتگاں و وشاں۔ بدل کننت ہبرا اللہ ءِ گوں اے جاگہ ءِ ویل کنگا۔ آ گوشنت کہ اگاں شمارا اے دیگ بیت، گڑا بزیرت ئے، و اگاں شمارا دیگ نہ بیت، گڑا وتا دیر بدارئے۔ یہودیانی تہا یک مردین و جنینیا بدکاری کو، چونائیا اشی ءِ سنگریچ ءِ سزا ہمانی وتی کتاب ءِ تہا ہستا، بلے چو کہ اشی سرا عملش نہ کو، پمشا اے حکمش چیر دات۔ ہبرش ہمے بیت کہ اشی فیصلہ ءِ واسطہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا رویں۔ اگاں آئی ءَ ہمے فیصلہ دات کہ چابک جنگ بہ باں و آنی دیم سیاہ کنگ بہ بی، گڑا آئی ءِ ہبرا زیریں، و اگاں آئی ءَ سنگریچ ءِ سزا دات، گڑا آئی ءِ ہبرا نہ زیریں۔ عبداللہ بن عمر رضی اللہ عنہما گوشی کہ یہودی واجہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا اتکاں و گوشتش کہ آیانی یک مردین و جنینے ءَ بدکاری کتا۔ گڑا واجہ ءَ فرمان کت، زاناں شما تورات ءِ تہا سنگریچ کنگ ءِ بابت ءَ ہچ نہ گندئے؟ آیاں گوشت کہ ما اے وڑیناں رزوا کنیں و چابک جنیں، بزاں سنگریچ ءِ سزا نے۔ عبداللہ بن سلام رضی اللہ عنہ کہ یہودی عالمے ءَ و مسلمان بتگا، آئی ءَ گوشت کہ شما دروگ بندئے، تورات ءِ تہا سنگریچ ءِ سزا ہستیں۔ بروت و تورات ءِ جندا بیارئے۔ آیاں تورات آورت و پچ کو۔ و آیانی یکیا سنگسار کنگ ءِ آیت ءِ سرا وتی دست ایر کت تاکہ آئی ءَ چیر بداں و اے دیم و آ دیم ونتاں۔ گڑا عبداللہ بن سلام رضی اللہ عنہ ءَ گوشت کہ دستا چست بکن۔ آئی ءَ دست چست کو کہ اودا سنگسار کنگ ءِ آیت ہستا۔ نی گوشتش کہ محمد، تو راست گوشئے، پہ دل ہمے وڑا انت۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ دوئینانی سنگسار کنگ ءِ حکم داتاں و آ سنگسار کنگ بتاں۔ عبداللہ بن عمر گوشیت، من دیت کہ آ مردین ءَ وتا جنین ءِ سرا دور دات تاکہ اے سنگ و ڈوک مہ لگاں۔ صحیح بخاری۔ و ہر کسا کہ اللہ چکاسگ لوٹی، گڑا تو پہ آئی ءَ ہچ کت نہ کنئے اللہ ءِ گورا۔ بزاں ہر کسا کہ اللہ گمراہ کنگ بلوٹی، گڑا آئی کس ہدایت دات نہ کن۔ ہدایت و گمراہی اللہ ءِ دستا انت، بلے ہدایت لوٹوک و آئی واسطہ کوشش کنوکا الما اللہ ہدایت دنت۔ ہمش انت کہ اللہ نہ لوٹیت کہ آیانی دلاں پاک بکن، آیانی واسطہ ماں دنیا ءَ رسوائی انت و آخرت ءَ آیانی واسطہ مزنیں عذاب ہست۔ بزاں یہودی و منافق ہما انت کہ اللہ ءَ اشانی دل چہ کفر ءُ شرک ءَ پاک کنگ نہ لوٹتگاں، چہ اشانی بازیں کفر و نافرمانیانی سبب ءَ۔ پمشا تو پہ اشانی ایمان نیارگ ءَ پریشان مہ بی۔ سماعون للكذب أكالون للسحت فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم وإن تعرض عنهم فلن يضروك شيئا وإن حكمت فاحكم بينهم بالقسط إن الله يحب المقسطين۔ مزنیں جاسوس انت پہ دروگ بندگا و مزنیں حرام وروکاں۔ و نی اگاں آ بیاینت تئی کرا، گڑا فیصلہ بکن آیانی درمیانا یا دیما تاب بدے چہ آیاں، و اگاں تو چہ آیاں دیم تاب دات، نی آ ترا ہچ تاوان دات نکناں۔ و اگاں تو فیصلہ کت، گڑا فیصلہ بکن آیانی درمیانا گوں انصافا۔ بے شک کہ اللہ انصاف کنوکاں دوست داری۔ چدا چہ زانگ بیت کہ اگاں اسلامی عدالتا یک مسلمانے و کافرے فیصلہ آرگ و پیش کنگ ببی، گڑا مسلمانیں قاضی واسطہ جائز نہ انت کہ آئی مسلمانیں رو بگی، بلکیں کجام گورا کہ حق بیت، ہمائی رہبندا فیصلہ بدنت۔ وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين۔ و چون ترا منصف جوڑ کننت و آیانی کرا تورات ہستیں کہ آئی تہا اللہ ءِ حکم ہستاں، پدا پشتا مان تریننت چہ اشیا رند و ایمان آروک نہاں۔ بزاں اگاں پہ دل مؤمن ببتیناں و اللہ ءِ حکمانی سرا عملش بکتیں، گڑا تورات ءِ تہا اے بارہا اللہ ءِ حکم وت آیانی کرا ہستا، آیاں ہمائی رہبندا عمل کتگا۔ پمشا اے محمد، یہودیانی تئی گورا آیگ ءِ معنی اے نہ انت کہ بزاں تو اللہ ءِ حکم ءِ رہبندا فیصلہ کنے و آ آئی سرا عمل کناں، بلکہ آیانی فہم سمجھ ہمش ات کہ بیت کنت تئی فیصلہ ہمایانی خواہشانی رہپدا ببی و آ اشیا قبول کناں۔ نی وہدے کہ تو اللہ ءِ حکمانانی رہبندا فیصلہ کت، گڑا آ چہ اشیا وش نہ بتاں، بلکہ دیمش تاب دات۔ بزاں اے مؤمن نہ آں، پرچا کہ اے لوٹاں اللہ ءِ حکماں وتی خواہشانی رندا بکناں، بلے مؤمن ءِ شان ہمش انت کہ آ وتی خواہشاں اللہ ءِ حکمانی پابند کن و ہمانی سرا عمل کن۔